چانڊيا وڏا هوشيار آهن، ڏسي ٿو ملو بس ٿو ڪري وري دستي کڻي ٿا پيئن. هن کي خبر آ ته هيء موبائل ايزي لوڊ کان سواء نه ڳالهائيندو. وڏا هوشيار ٿي وڏا. الله ڇا ته خلق آ اها چانڊين. خدا جو قسم تڏهن ته مان انڊيا کي به چيو مودي مستي نه ڪر. خدا جو قسم انڊيا لاء ته چانڊيا ئي کوڙ آهن، زرداري ته مان اسپيئر ۾ رکيون ويٺو آهيان. ڪيڏا معززين اچن پيا ڏس الله ان جي عزت ۾ برڪت ڏي ماشاءالله. هار به کڻي آيا آهن خدا ڪري ڀل ۾ مون کي پرڻ. اتي ڀلبا ئي ڪونه. ڀائي جمعي تي ايندا نه نئين جتي پائي پوڙهو بيهي رهندو. چاچا جتي منهنجي آ اڙي ڀلجي پيو ته ڀل ۾ پراڻي ڇو نه پاتائي. حيدرآباد هڪڙو همراهه نماز پڙهڻ آيو ارڙهين سئين جي جتي پاتل هئس. اڙي ٻيو لڳس پويان چي نماز شروع ڪري ته جتي کڻانس. هو وري جتي کڻي اڳيون رکي پوء پيو پڙهي. ته پوء رڙ ڪيس، ڀائي صاحب! جوتي آگي رکني سي نماز نهين هوتي، چي جوتي پيڇي رکني سي جوتي نهين هوتي. ماشاءالله ڪيڏا معززين لڙي آيا آهن پر لائوڊ وارو آواز نه ٿو ڏي ٺپ لائوڊ. مان به واعظ ڪري ويس ڀائي تو واري گهاٽي سريان به ڏٺي سي. خبردار سنڌي ۽ مهاجر جي ياري پاڻ ۾ ٻئي ها ڇڙا. پوء هڪ ٻئي کي چيو تون زال جو منهن ڏسي ڇا چوندين؟ اردو واري چيو مان زال جو منهن ڏسي چوندم سبحان الله چاند روز ديکتا هون چاندني آج ديکي. ابا هن بيگ ۾ بم آ ڇا؟ بم هجي ته مون واري گاڏيء ۾ رکوس. ماشاءالله گفٽيون به اچي ويون گهوٽ جي لاء سڀ ته چئو سڀ. اها ته اوتاري ڀاڄي ان مان لڳي ٿو ته چانڊيا وهڻ جا ڀلا آهن. گهور به هلي پئي گفٽيون به اچن اها اوتاري ڀاڄي آ بابا. اسان هڪڙي ڀت ڪيو شڪارپور ۾ پوء ماڻهو ويس ئي ڪونه. ڪاپي کڻي سڀن کي چي مون کي پنهنجا پئسا موٽائي ڏيو. الله اڪبر. واڙي واه عزيز الله چانڊيا.